کیا ہے، کیا ہے بی بی، خیر ہے؟ میں لٹی ڳئی، برباد تھی ڳئی۔ کیا ہے، کیا تھی ڳئے، کیا تھی ڳئے؟ کون فوت تھی ڳئے تہاݙا؟ نہیں، نہیں، کیا تھئے؟ ݙسیسو تاں۔ میں کیا ݙساں تہاکوں، کیویں ݙساں؟ کیا ہے، کوئی ہسپتال وچ بیمار ہے کیا؟ نہیں۔ کوئی فوت تھی ڳیا ہوسی، ہے نا؟ نہیں۔ تے کیا تھئے، کوئی ݙسیسو تاں۔ ایݙے آؤ، ایݙے آؤ تساں۔ اتھاں ٻہو، اتھاں تلے نہ ٻہو، چنڳا نہیں لڳدا۔ کیا ہے، کیا تھئے بی بی؟ کیویں ݙساں؟ ایویں ݙسو جیویں ہݨ ݙسیندے ٻیٹھے وے، کیا تھئے؟ میرا دوست ہئی، پیار کریندے ہاسے اساں۔ اچھا۔ میں نال فون تے ڳالھ کریندا ہئی۔ میں اوکوں آکھیا، میں کہ ساݙے گھر والے کائنا منیسن ساݙے رشتے واسطے۔ صحیح۔ او میکوں آکھے سی، توں گھروں بھڄ جا، آپاں بھڄ کے شادی کر گھندے ہیں۔ اچھا۔ میں کہیا چلو، میں تاں کݙاہیں اپݨے گھر وچوں لت ہی نہیں ٻاہر رکھی۔ اللہ، بھلا۔ میں اپݨے گھروں آ ڳئی ہاں۔ اچھا۔ فون کیتے میں، میں کہیا کتھاں ہیں؟ آہدے توں پارک وچ ٻہہ، میں ہݨے امدا پئی ہاں۔ اچھا، میں 20 منٹ پہلے کال کیتی، میں نمبر آ نہیں۔ اتھاں آ کے کال کیتی، میں نمبر بند تھی ڳئے، میں اپݨے گھر کیویں ویساں؟ اوئے ہوئے، اللہ معاف کرے، توبہ، توبہ بابا۔ اڄ کل پتہ نہیں معاشرہ ساݙا کݙے ٹر پئے۔ شریف گھر دی چھوہر کوں ایویں فون دے اتے پھسا تے ڳالھیں شالھیں دے وچ ہوں کوں گھروں ہی کڈھوا ٻیٹھے، ہوں مکالا تھی ویس، آپ ہی نمبر بند کر ڳئے۔ تے توں کملی کیا بھولی ہیں کیا؟ توں کیا کیتے اوندے نال فون دے اتے ݙو چار دی ڳالھیں تھین تے اوندے ڳالھیں اچ آ تے توں اپݨے ماء پیو دا گھر چھوڑ تے آ ڳئی۔ ہݨ تیرے ماء پیو دی کیا عزت پچھوں راہسی؟ کوئی ماء پیو دی عزت کوں ݙٹھا کرو، جیڑھے تہاکوں پال پوس تے ہیسا ہݨ جوان کریندن، کل کوں ہنے دے تہاݙے ناں کوں لیک لاؤ۔ آہدن نا پیار اندھا ہوندے۔ بس میں پیار اچ اندھی تھی ڳئی ہاں، میرے کنے غلطی تھی ڳئی ہے۔ اوئے، او اندھی ڄمے ہا تے او ٻوڑی ڄمے ہا۔ اڄ اے حال تاں نہ ݙیکھݨا پووے ہا۔ اپݨے ماء پیو دی عزت داء تے لا تے ہک چندرے چھوہر دے پچھوں بھڄ پئی ہئیں۔ میں اپݨے گھر کیویں ویساں؟ اچھا، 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 خیر، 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 کوئی ڳالھ نہیں۔ حالی کجھ کائنی وڳڑیا۔ چوکھی دیر تھئی ہے نکلے ہوئے کوں۔ چپ کر تے گھر ونڄ پئی، کجھ نہیں تھیندا۔ کائنا، میں تاں کݙاہیں گھر اچوں ٻاہر کائنی ڳئی۔ اڄ کیویں آ ڳئی؟ او قسمت خراب تھئی کھڑی ہے، گھروں نکل آئی۔ ہݨ تک تاں گھر اچ رپھڑ پے ڳیا ہوسی، سارے کوں پتہ لڳ ڳیا ہوسی۔ بس میری ہک سہیلی ہئی، ہاں۔ میں اوکوں ݙسایا ہئی کہ میں چھوہر نال پیار کرینی ہاں، میں اوندے نال ویندی پئی ہاں۔ میرے گھر والے کوں فون کر ݙتا ہوسی، اوندے کنے پچھا ہوسی کہ بھئی کتھاں ہیں؟ اوں حالی تک ݙس ݙتا ہوسی، رولا ہی پے ڳیا ہوسی گھر اچ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چلو خیر ہے، خیر ہے، کوئی ڳالھ نہیں۔ ماء پیو دا دل ٻہوں وݙا ہوندے۔ حالی چوکھی دیر تھئی ہے، کوئی ڳالھ نہیں، ونڄ تے معافی منگ تے گھر ونڄ پئی۔ ایویں خواہ مخواہ کے اپݨے پچھے زندگی ٻئی خراب نہ کر۔ کیڑھے منہ نال ونڄاں؟ میں انہاں کوں کیا آکھاں، انہاں کیا آکھاں، کتھاں ڳئی ہامی؟ توبہ، اینکوں او دھوکا ݙے ڳیا۔ اتھاں میں لڳدے پریشانی والے آمدن پارک دے وچ۔ پہلے خوشی والے آمدے ہن، اڄ کل ہر بندہ پریشانی والا آمدے۔ میرا سائیں، تساں چھوٹا جیہا کم کریسو؟ کیا ہے، کیا کروں؟ میں اگر ہݨ گھر ویساں، میرے گھر والے تاں اوویں میکوں مار سٹیسن، کپ ݙیسن، ٹک ݙیسن۔ ہک کم کرو چا، میکوں ایہو تھوڑا جیہا زہر دان ݙیو، میں کھا کے مر ونڄاں۔ صدقے ونڄاں، تیکوں زہر گھن تے ݙیواں، توں مر ونڄیں تے میں تیݙے کیس which پھاسی چڑھ ونڄاں۔ ہر پریشانی دا حل ایہو زہر کائنی ہوندا۔ ساݙے لوک پتہ نہیں کیا ہے، ذری ہک پریشانی ملدی ہے، ایہو زہر لبھݨ پئے ویندن۔ زندگی دا ڈٹ تے مقابلہ کرݨ سکھو۔ ہݨ میں کائنی، میݙے گھر دے حالات توں سݨے، تیکوں آپ توں ٻکاٹا مار تے رووݨ پئے ویسیں۔ کیا مسئلہ تیرے گھر؟ توں ہݨ میݙے گھر دے حالات سݨسیں، توں اتھی ٻکاٹا مار تے رووݨ پئے ویسیں۔ ہائے، تہاݙی گھر والی بھڄ ڳئی ہے؟ او اللہ نہ کرے، او مئی بھڄ ڳئی ہے۔ تیݙا جو جوان بھڄ ڳئے، تیکوں ایویں لڳدا بھئی ہر کہیں نال بھڄ ویندے ہن۔ میݙے حالات ٻئے ہن، کجھ ایویں رلدے ملدے ہن، لیکن ہن ݙکھ آلے۔ اتھاں کوئی خوشی کنوں پارک اچ آن ٻہندے۔ ہر بندہ اتھاں ہی کرم دے تازی ہوا گھنݨ نہیں، اپݨا ݙکھ کڈھݨ آمدے۔ کیا مسئلہ ہے؟ بس میݙی گھر والی میݙے اتے شک کریندی ہے۔ اونکوں ہر ویلے میݙے اتے شک ہوندے بھئی کہیں ٻئے لڑکے نال ڳالھیں کریندے، کہیں ٻئے لڑکے کوں پھسیندا ودے۔ حالانکہ قسم نال توبہ، میں تاں اڄ تک کہیں دی دھی بھیݨ کوں گندی اکھ نال ݙٹھا کائنی۔ سوہݨا گھر میݙا وسدا پیا ہا، پتہ نہیں کتھوں اوندے دماغ اچ شک آئے۔ ہوں ݙینہہ دا میݙے پچھوں پئی ہے، گھر دا سکون برباد ہے، ٻالیں کوں مریندی ہے، میکوں ہر ویلے کٹیندی ہے۔ میں ہی وجہ توں تنگ تھی تے پارک اچ آن ٻہنداں، چلو تھوڑا کوئی جھٹ ہوا دا جھٹا تے کوئی لوگیں کوں ݙیکھ تے دل بہلاواں۔ ایندا مطلب تساں رن مرید وے؟ اڑی کون رن مرید ہے؟ رن مرید والی ڳالھ کائنی۔ میݙے گھر دا سکون جو برباد تھیا پئے، سکون تاں گھر اچ ہوندے۔ جیں ویلے گھر والی سکون نہ ݙیوے، ولا اوہا سمجھو جہنم نی۔ ہوں بربادی کنوں آیا ٻیٹھا رن مرید۔ جوان بندہ ہے، اوکوں کھلے تلے رکھ۔ ایویں پنج ست کوں کھلے سٹ، شک دور دی ڳالھ، انسان دی ٻچی بݨی ویسی آ۔ اے کم ہی کیتم۔ ہاں۔ ہک واری میکوں آئی اے دلیری، میں پنج ست کھلے مارے میں سی۔ ول؟ ہوں میکوں 20، 25 مار ݙتن۔ رن مرید۔ چلو شکر ہے، ساݙے ڳالھ نال تیکوں کھل تاں آئی، ایویں روندی پئی آویں۔ ہیلو۔ کیا ہے؟ کیا ہے؟ کیا تھئے؟ اچھا، تھیا ہی کجھ کائنی۔ او توں کون ہے بھائی؟ تیکوں کیا مسئلہ ہے؟ اچھا، میکوں مسئلہ ہی نہ ہووے، میری بھیݨ نال ٻہہ توں اتھاں پارک اچ، ہیں، کھلدا ہسدا ٻیٹھی، گپ شپ کریندا ٻیٹھی، توں میری بھیݨ کوں گھروں بھڄا آئیں وے۔ کائنا بھائی، کائنا بھائی جان، میں کائنی بھڄایا، پچھ گھنو، میں تہاکوں کجھ آکھے؟ میں بس، خاموش۔ میں تاں ݙٹھا پہلی واری ایں بھائی جانی کوں۔ کھلدا ہسدا ایویں ٻیٹھی جیویں تہاݙا پراݨا تعلق ہووے۔ کائنا۔ تیکوں تاں میں پچھساں، توں گھر پچھساں میں تیکوں، توں گھر ڄلی، میں تیرے لتاں کپیساں، گردن کپیساں، میں تیکوں ݙیساں زہر۔ جیڑھی توں ساری عزت ہر جا تے کھنڈائی ودی۔ توں ݙس وے، تیکوں حیا شرم ٹکے دا کائنی؟ کائنا سئیں، میکوں کیا، میں کیتا کیا ہم سئیں؟ تہاݙے سامݨے تاں ٻیٹھوں ہی تاں کہ میں تاں کیا کیتا ہم؟ بلے کیتا ہی کجھ کائنی، بھیݨ ساݙی گھروں فرار ہے، توں اتھاں کر ٻیٹھی چا بھیݨ میری کوں بھڄا آئیں تے کیتا ہی کجھ کائنی۔ کائنا سئیں، میں کائنی بھڄایا، میں تاں ݙٹھا پہلی واری ہم، پچھ گھنو بی بی کنوں۔ میں ݙساں۔ اتھاں ٻہہ وے، پہلی دفعہ ݙٹھم تیکوں میں، میں لویساں تیکوں تھاݨے، تیکوں پنجکے مرویساں، تیکوں پتہ لڳسے کہیں دی عزت خراب کرݨ ہوندی کیا ہے؟ او تیرے گھر دھی بھیݨ کائنی؟ او نہ سئیں نہ، تھاݨے دا ناں نہ گھنو، مہربانی کرو سوہݨا، میݙے اڳے رولے چلدے پن۔ کیڑھے رولے چلدے پن، ہاں؟ او سئیں، میݙی گھر والی میݙے اتے شک کریندی ہے۔ تساں اگر میکوں تھاݨے لوائے وے تاں ہکو پک تھی ویسے۔ او ٻال چا تے پیکے ویسے پئی۔ اڳوں میݙا جیڑھا سوہرا ہے، اوئے میݙی توبہ، اوکوں تاں بہانہ چاہیدا دھی رساوݨ دا۔ منٹ منٹ دے وچ او ڳالھیں بدلیندے، او تاں میکوں رشتہ ݙیوݨ دے حق اچ ہی کائنا۔ اگر ہݨ اوکوں پتہ لڳا جو میݙے اے کرتوت ہن، او تاں ہݨ پکی پکی میݙی رن رسائی ویسے، میݙے ٻال وی ویسن تے میݙا گھر اجڑ ویسے۔ اوئے صدقے ونڄاں، کیویں نماݨا بݨیا ٻیٹھی، ہتھ ٻدھیندا ٻیٹھی، ایہو جیہا کم ہی نہ کرو۔ اچھا، شادی شدہ ہی ہے، جناب دے ٻال ہی ہن، ول ہی ٻاہر توا ملیندے ودو جا جا دے اتے۔ ویسے کائنا، میݙا انہاں نال کوئی تعلق کائنی، میݙی بھیݨ ہے، پچھ میݙی بھیݨ کنوں، میݙا کوئی تعلق ہے تہاݙے نال بی بی؟ چپ کر ٻے توں، تیݙے تے میں چڑامیاں بھنیساں، توں صرف گھر ڄل، میں ہوندے کنوں کیا پچھاں وے؟ میں اندھا ہاں؟ جیڑھا عاشق پکڑیندے نا، بعد وچ او میݙی بھیݨ ہے۔ اے بھیݨ پہلے بݨایا کرو، ہاں۔ پارک وچ ٻہہ تے بھیݨیں نال گپ شپ نہیں تھیندیاں رہندیاں، جیویں توں سرعام کریندا ٻیٹھی۔ اوئے سئیں کائنا، میں تاں اپݨے تتے گھروں اتھوں کے ݙکھا تھی تے پارک آن ٻیٹھا، میں کہ چلو اتھے ہی کہ تھوڑی دیر ٻہساں، کوئی ٹھڈی ہوا دا جھولا لڳسی، کوئی میں پراݨے ݙکھ بھلساں۔ میکوں کیا پتہ اڳوں نواں ݙکھ ڳچی پئے ویسے۔ بس ڳچی پئے ویسی، جو پہلے سوچیا۔ کیڑھی معاف، کیڑھی معاف کر ݙیواں؟ معاف کرݨ والا کم کیتی، معاف کرݨ والا؟ ہاں، میکوں ݙسا، معاف کرݨ والا کم کیتی؟ سئیں کائنی میݙا۔ میں تیکوں کرینداں معاف، تیکوں میں کیس ہی تیرے تے او پویساں، میں آکھساں میری بھیݨ کوں اغوا کر ڳئے، تیری ضمانت ہی نہ تھیسی۔ او سئیں نہ، میکوں معاف کر ݙیو سوہݨا، میری کوئی غلطی کائنی، قسم نال تساں میکوں تھاݨے نہ لوو، جو آکھو میں کرݨ کوں تیار ہاں۔ کیا آکھاں میں؟ اپݨی عزت توں ودھ تے میں تیکوں کیا آکھاں؟ میری عزت تاں خراب کیتی ٻیٹھی۔ نہ، نہ، تساں جو حکم کرو سئیں، میرے تے جو ݙنڈ پاؤ، میں بھرݨ کوں تیار ہاں۔ میری بدنامی نہ کروا، میرا گھر اجڑ ویسی۔ تلاشی کروا۔ چل، کیا ہے؟ جلدی کڈھ۔ اے ݙیکھو موبائل ہے۔ موبائل ایݙے کر۔ اے کیا کریسو؟ سماں کڈھ، بلکہ سماں میں بعد کڈھ تے سٹ ݙیساں۔ چل ٻئی تلاشی کرا، کیا چاہیے ودی؟ کجھ کائنی۔ چل، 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 چل۔ سارا کجھ گھن ونڄو، لیکن اے پیسے ایݙے کر۔ او بھی جیب تلاشی کروا۔ کائنی سئیں، کجھ کائنی میرے کنے ٻیا۔ اے عاشق حسین، میں ڄاݨدا، جیب ساری وزنی تھی پئی ہے، کئی شے کائنی، سارا کجھ کڈھ۔ اے ݙے، کئی شے کائنی۔ اے تاں 100، 200 ہی ٻالیں والا خرچی دا ہے۔ ٻالیں والا خرچی دا ہووے، تے ٻالیں تے کوئی احساس ہووے، ایہو جیہے کم کریں توں، ہیں؟ میری ڳالھ سݨو، اے پیسے ٻہوں تھوڑے ہن۔ جلدی کر، ٻئے پیسے منگوا، اگر فون کر۔ کیندے کنوں منگاواں؟ جیندے کنوں مرضی منگوا، نہ تاں 5-7 لکھ تیرا تھاݨے وی لڳسے، 6 سال تیکوں سزا ہی ݙیویساں میں۔ ویسے میں کیڑھا سبزی منڈی اچ لڳا ہویا جو میں وصولی کریساں؟ اچھا، سبزی منڈی اچ۔ جلدی فون کر، کہیں یار کوں 50,000 روپے بھیج، ہݨے ہݨے، 5 منٹ۔ اوئے سوہݨا، کتنے مہنگائی دے حالات ہن، اوکھے دور چلدا پئے، کیندے کنے پیسے ہوسن 50,000 جیڑھا میکوں ݙے ویسی؟ چلو 20,000 منگوا، چل جلدی کر۔ 20,000۔ میں کڈھاں فون، سوچ توں۔ نہ، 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 کھڑ، کھڑ، 2 منٹ ڈالا۔ ہک منٹ، ہک منٹ، بھرا بݨیا ہویا میں۔ ہݨے ٹوں ٹوں کریندا ہم سے، او کھلے مریساں میں تیکوں۔ بندے دا پتر بݨ ویسی، رناں بھڄیندا وے، تیکوں شرم نہیں آندی وے، کہیں دی عزت دا احساس کائنی۔ ہیلو، آصف کتھائیں؟ یار، اے پارک تاں آویں پیا 2 منٹ۔ ہاں، او، ہاں، خیر ہے۔ کوئی جیب وچ پیسے کھڑے نہیں؟ ہاں، 20-25 ہزار چاہیے، کوئی ایمرجنسی تھی ڳئی ہے۔ جلدی آ، جلدی، جلدی آ با۔ ٹھیک ہے۔ بند کر، بند کر۔ مل ڳئے نا 20,000؟ جی ہاں۔ ہیں؟ جی ہاں۔ آندا پیا نا۔ ہوں کوں اگر توں کوئی ڳالھ کیتی کہ میں ہیں کیس which پکڑیا پیاں، تے ون فائیو تے 2 سیکنڈ لڳدے ہن۔ نہ، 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 توں چویا ویسیں، یار تیرے چویا ویسیں تے بے عزتی تھی کھڑی۔ میں تہاݙے سامݨے تہاکوں گھن تے پیسے ݙیساں، میں کوئی ڳالھ کراں تساں میکوں تھئی کے وچھا ݙیویجو۔ ٻیا یاری؟ کائنا سئیں، سارے نال تعلق ختم ہے۔ جݙݨ دی مہنگائی تھئی ہے، کوئی بندہ فون نہیں چیندا۔ ہیں ݙر کنوں جو میں تہاکوں پیسے منگے۔ میکوں شکلوں کوڑا لڳدیں توں، کوڑ مریندا کھڑیں۔ کوئی 10,000 والا ہووے، ہوں کوئی کر فون۔ کائنی سئیں کوئی۔ موبی کیش منگوا۔ موبی کیش والے کہیں کنوں منگواواں سئیں، ہݨ کوئی بکھی دا پتر، اڄ ویلے تیرے کوئی تعلق ہی کائنی، پیسے تیکوں کوئی ݙیندا کائنی۔ رناں نال ایویں ٻلہائی ٻیٹھیں جو سردار ہووے علاقے دا۔ تساں غلط سمجھی ٻیٹھے ہو، ساݙا کوئی اینجھا تعلق۔ اوئے بس کر وے، کوئی تعلق کائنی تیرا، صفائیاں چوری کری، اپݨی چوری منیا۔ پنج کے تلوں پئے ہوندن تے کائنی منیندے، تیکوں تاں ہالے لڳے کائنی۔ باجی، تساں تاں ٻولو۔ کیڑھی باجی؟ ہݨ باجی؟ ایہا باجی پہلے سر تے بوچھݨ پوا تے ٻلہاویں ہا۔ ہاں وے، ہالی تک تیرا بندہ نہیں آیا، یو کے والے کوں فون کیتی کیا؟ او آ ڳئے سئیں، ݙیکھو، بندہ نہیں ٻیا کہ کتا آندا۔ باجی کوں ݙسیں نہ، چپ کر تے سمجھ آئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت؟ ٹھیک ہے سئیں، الحمدللہ، دعائیں۔ خیر ہے؟ ہاں یار، خیر ہے، اے دوست ہے اپݨا، انہیں دی والدہ ہسپتال داخل ہے تے 20، 25 ہزار چاہیدا، او علاج واسطے انہیں آپریشن ہے تے انہیں کوں پیسے ݙیوݨے ہن۔ ہیں وجہ توں میں کہیا چلو بھرا کنوں گھن گھندوں، ول تاں کل پرسوں ݙے ݙیساں۔ کوئی مسئلہ نہیں، خیر ہے، خیر ہے۔ ہاں، مہربانی کر یار، جلدی کر۔ اے گھنو۔ اے گھنو سئیں۔ تھوڑے جے زیادہ ہو تھی ونڄن نا تاں چلو آپریشن دے نال نال دوائی۔ خیر ہے، 5000 ٻیا ݙے، خیر، کوئی ڳالھ نہیں، خیر ہے۔ او خیر ہے یار۔ اوکھا ٹائم ہے، کوئی مسئلہ ݙے ݙیویں میکوں، خیر ہے یار، کوئی۔ تیکوں تاں ݙے ݙیساں۔ خدا ترس بندہ ہے۔ اے گھنو، اے گھنو، خیر، کوئی ڳالھ نہیں۔ ٻیا میرا کم کر۔ بس کوئی کم کائنی، ہݨ تساں ونڄو، تیݙی مہربانی۔ ٹھیک ہے۔ تے یار آ ڳئے اوکھے ویلے، کہیں دے کم آ ڳئے۔ ہاں، ونڄ، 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 ونڄ۔ ٹھیک ہے۔ ہاں وے، پیسے تاں ڈھیر چاہیے دا، گھنݨ ݙیویں ہا۔ وے گھنݨ ݙیواں تاں سہی، میکوں ولا ݙیوݨے تاں پوسن، او کیڑھا مفت والے پیسے ہن۔ اچھا، پیسے ݙیوݨے پوسن، جیڑھے اے توں کم کیتی پئی، اے ݙیوݨے کیڑھا ݙیوݨے پوسن؟ ہیں؟ ہݨ تساں آپ آکھے ویسے، ہݨ تہاݙا 25 ہزار ہی پورا تھی ڳیا، بس ہݨ مہربانی چا کرو، چپ چا کرو۔ میں عزت دار بندہ ہاں، میݙی عزت خراب تھیسے۔ نہ، میکوں ہک ڳالھ ݙسا۔ جی۔ ٻئے دفعہ کہیں شریف انسان دی عزت خراب کریسیں، کہیں دی دھی بھیݨ نال پارک اچ ایویں ٻاہسیں، فون تے نوں ڳالھیں کر تے ورغلا تے بھڄ ویسیں۔ نہ سئیں، میݙے پیو دی توبہ سوہݨا، بس ایہا آخری تے پہلی غلطی سمجھو۔ اے پیسے بھلا تیرے کولوں میں کیوں گھدم؟ کیوں گھدو؟ واپس کر ݙیسو۔ واپس کر ݙیسو، تیرا منہ ہی ہے واپس کرݨ والا۔ تیکوں پتہ لڳے تیرا نقصان تھیسے تے تیکوں یاد رہسے ساری زندگی کہ کہیں دی دھی بھیݨ کوں نہیں بھڄاوݨا چاہیدا، نہ انہاں فون تے ڳالھیں کرݨیاں چاہیدن۔ اے تیکوں نقصان ساری زندگی یاد رہسی۔ اے نہ سمجھیں جو میں بھیݨ کوں ݙیکھ تے پیسے تیرے کولوں گھن گھدے میں۔ اے تیکوں میں نقصان ݙیوائم، دفع تھی ونڄ توں کر۔ ویندا پیا سئیں۔ ویندا پیا۔ اُݙے کیا ݙیکھدیں وے؟ کݙاہیں کائنا سئیں۔ خالی مت کائنی آئی؟ نہ، نہ، میں کیا اگر اے اینجھا عورتیں دا روپ ہے تاں میں او اپݨی گھر والی کوں چھوڑ ݙیواں۔ اوئے کیڑھے روپ؟ روپ سارے توں کیتی کھڑے، او تھلے نہ لا ونڄ۔ کائنا، بی بی کچھ ہݨ ݙسیندی نہیں پئی، ہݨ ہوں ویلے تاں۔ اچھا، بی بی تھی ڳئی ہݨ، واہ وے تہاݙے رنگ بدلدے لوسی عاشقو۔ نکلو اتھوں۔ پچھے نہ ݙیکھیں۔ ݙسیں کہیں کوں نہ۔ چل توں گھر ڄل، میں تیکوں پچھداں، ڄل توں۔ توں چا نا سامان، میں تیرا لتاں بھنینداں، میں تیری ڳچی کپینداں، تہاݙا توں نک کپائی ودی وستی دے وچ۔ اڳوں لڳ، میسݨی ایݙے مر۔ ٻیا سݨا میری بھیݨ۔ نامراد تیری بھیݨ، رن نہ تیری۔ او ڈرامہ کریندے کریندے نا، بھیݨ پکا تھی ڳئے میری زبان تے، حالانکہ توں میری گھر والی ہیں۔ ویسے ڈرامہ آپاں صحیح کیتے سے، ہاں؟ کیسا میں اوکوں ݙروائم، تھاݨے دا تڑیاں ݙتے، جوان دے پھپھڑی کمبݨ پئے ڳئی ہے، چلݨ نہیں وی ݙتا، کیویں سارے پیسے کڈھوائم۔ تے میں کیسا بندہ پھسائے میں، مالدار۔ ہاں، اڄ تاں لڳ ڳئی اپݨی ݙیہاڑی ستھری، سکون نال۔ ہݨ آپاں تڑیندوں اڳلا شکار۔ جب تک اے ایویں ترس کرݨ والے لوگ ودے ہوسن، ساݙیاں ݙیہاڑیاں لڳسن پیاں۔ اے وی زمانے دا نواں فراڈ ہے۔ جی ہاں۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔